إلى حضرة رسول الله صلى الله عليه وسلم. الفاتحة. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. آمين. وإلى حضرات جميع الأنبياء والمرسلين والصحابة والتابعين وتابع التابعين إلى يوم الدين. الفاتحة. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. آمين. وإلى حضرات آل كلهم وصحابتهم خصوصا أهل بدر رضي الله عنهم. الفاتحة. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. آمين. وإلى حضرات آل كلهم وصحابتهم خصوصا أهل بدر رضي الله عنهم. الفاتحة. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. آمين. وإلى أرواح الأولياء والشهداء والصديقين والصالحين وإلى أرواح جميع المؤمنين. الفاتحة. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. آمين. وإلى حضرة غوثنا وقطبنا الشيخ السيد محي الدين عبد القادر الجيلاني قدس الله سره العزيز. وإلى حضرة سلطان العارفين السيد أحمد الكبير الرفاعي قدس الله سره العزيز. وإلى حضرة السيد أحمد جلال الدين البخاري قدس الله سره العزيز. وإلى حضرة السيد علي الحضرمي البعلوي قدس الله سره العزيز. وإلى حضرة السيد محمد البعلوي قدس الله سره العزيز. وإلى حضرة السيد أبي بكر البعلوي قدس الله سره العزيز. وإلى حضرة السيد محمد البعلوي قدس الله سره العزيز. وإلى حضرة السيد إبراهيم البعلوي قدس الله سره العزيز. وإلى حضرة السيد حامد البعلوي قدس الله سره العزيز. وإلى حضرة السيد عبد القادر البعلوي قدس الله سره العزيز. وإلى حضرات السيد محمد البخاري قدس الله سره العزيز ونفعنا بهم أجمعين. الفاتحة. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين.
آمين. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق إذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد إذا حسد. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الناس ملك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس. പ്രിയമുള്ളവരെ, അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല നമ്മുടെ ഈ മജ്ലിസൊക്കെ സ്വീകരിക്കുമാറാകട്ടെ. ഇൻഷാ അല്ലാഹ് അസ്മാഉൽ ഹുസ്ന ചൊല്ലുകയാണ്. അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല ദുആക്ക് ഇജാബത്ത് ലഭിക്കുന്നവരിൽ നമ്മയൊക്കെ ഉൾപ്പെടുത്തി അനുഗ്രഹിക്കുമാറാകട്ടെ. എല്ലാവരും ആത്മാർത്ഥമായി കൂടെ തന്നെ ചൊല്ലുക ഇൻഷാ അല്ലാഹ്. ബിസ്മില്ലാഹിർ റഹ്മാനിർ റഹീം. يا الله يا الله يا رحمن يا الله يا رحيم يا الله يا ملك يا الله يا قدوس يا الله يا سلام يا الله يا مؤمن يا الله يا مهيمن يا الله يا عزيز يا الله يا جبار يا الله يا متكبر يا الله يا خالق يا الله يا بارئ يا الله يا مصور يا الله يا غفار يا الله يا قهار يا الله يا وهاب يا الله يا رزاق يا الله يا فتاح يا الله يا عليم يا الله يا قابض يا الله يا باسط يا الله يا خافض يا الله يا رافع يا الله يا معز يا الله يا مذل يا الله يا سميع يا الله يا بصير يا الله يا حكم يا الله يا عدل يا الله يا لطيف يا الله يا خبير يا الله يا حليم يا الله يا عظيم يا الله يا غفور يا الله يا شكور يا الله يا علي يا الله يا كبير يا الله يا حفيظ يا الله يا مقيت يا الله يا حسيب يا الله يا جليل يا الله يا كريم يا الله يا رقيب يا الله يا مجيب يا الله يا واسع يا الله يا حكيم يا الله يا ودود يا الله يا مجيد يا الله يا باعث يا الله يا شهيد يا الله يا حق يا
الله يا وكيل يا الله يا قوي يا الله يا متين يا الله يا ولي يا الله يا حميد يا الله يا محصي يا الله يا مبدع يا الله يا معيد يا الله يا محيي يا الله يا مميت يا الله يا حي يا الله يا قيوم يا الله يا واجد يا الله يا ماجد يا الله يا واحد يا الله يا صمد يا الله يا قادر يا الله يا مقتدر يا الله يا مقدم يا الله يا مؤخر يا الله يا أول يا الله يا آخر يا الله يا ظاهر يا الله يا باطن يا الله يا ولي يا الله يا متعالي يا الله يا بر يا الله يا تواب يا الله يا منتقم يا الله يا عفو يا الله يا رعوف يا الله يا مالك الملك يا الله يا ذا الجلال والإكرام يا الله يا مقسط يا الله يا جامع يا الله يا غني يا الله يا مغني يا الله يا مانع يا الله يا ضار يا الله يا نافع يا الله يا نور يا الله يا هادي يا الله يا بديع يا الله يا باقي يا الله يا وارث يا الله يا رشيد يا الله يا صبور يا الله الذي لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. ഇൻഷാ അല്ലാഹ് അസ്മാഉൽ ഹുസ്ന നമ്മൾ ചൊല്ലി പൂർത്തിയാക്കി. ഒരുപാട് ആളുകൾ ദുആ ചെയ്യാൻ പറഞ്ഞവരുണ്ട്. അല്ലാഹുവേ അസ്മാഉൽ ഹുസ്ന നീ സ്വീകരിക്കണം റഹ്മാനെ. മഹാന്മാരെ ബറക്കത്ത് കൊണ്ട് ആലിമീങ്ങളെ ബറക്കത്ത് കൊണ്ട് റബ്ബേ നിന്റെ അസ്മാഉകൾ ചൊല്ലി ഈ മജ്ലിസ് നീ പരിപൂർണമായും സ്വീകരിക്കണം അല്ലാഹ്. ഇൻഷാ അല്ലാഹ് അസ്മാഉൽ ബദ്ർ ചൊല്ലുകയാണ്. ബദരീങ്ങളെ പേരാണ്, ആരും വിട്ടുപോകരുത്. എല്ലാവരുടെയും പേര് പ്രത്യേകം പേര് പറഞ്ഞുകൊണ്ട് തർലീൽ ചൊല്ലിക്കൊണ്ട് ദുആ ചെയ്യണം ഇൻഷാ അല്ലാഹ്. അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല ബദരീങ്ങളെ ബറക്കത്ത് കൊണ്ട് നമ്മുടെ ഈ മജ്ലിസൊക്കെ സ്വീകരിക്കുമാറാകട്ടെ. റഹ്മാനിർ റഹീം. اللهم إني أسألك وأتوسل إليك بسيدنا ومولانا محمد صلى الله عليه وسلم وبسيدنا أبي بكر رضي الله عنه وبسيدنا عمر رضي الله عنه وبسيدنا عثمان رضي الله عنه وبسيدنا علي رضي الله عنه وبسيدنا طلحة رضي الله عنه وبسيدنا الزبير رضي الله عنه وبسيدنا عبد الرحمن رضي الله عنه وبسيدنا سعد رضي الله عنه وبسيدنا سعيد رضي الله عنه وبسيدنا أبي عبيدة رضي الله عنه وبسيدنا الأخنس رضي الله عنه وبسيدنا الأرقم رضي الله عنه وبسيدنا أنس رضي الله عنه
وبسيدنا إياس رضي الله عنه وبسيدنا إياس رضي الله عنه وبسيدنا أنيس رضي الله عنه وبسيدنا أنس رضي الله عنه وبسيدنا أبي رضي الله عنه وبسيدنا سعد رضي الله عنه وبسيدنا أوس رضي الله عنه وبسيدنا أوس رضي الله عنه وبسيدنا بلال رضي الله عنه وبسيدنا بجير رضي الله عنه وبسيدنا بحاث رضي الله عنه وبسيدنا بسبسة رضي الله عنه وبسيدنا البراء رضي الله عنه وبسيدنا بشير رضي الله عنه وبسيدنا بشر رضي الله عنه وبسيدنا تميم رضي الله عنه وبسيدنا تميم رضي الله عنه وبسيدنا تميم رضي الله عنه وبسيدنا ثقف رضي الله عنه وبسيدنا ثعلبة رضي الله عنه وبسيدنا ثابت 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 رضي الله عنه وبسيدنا ثعلبة رضي الله عنه وبسيدنا ثعلبة رضي الله عنه وبسيدنا جبر رضي الله عنه وبسيدنا جابر رضي الله عنه وبسيدنا جبير رضي الله عنه وبسيدنا جابر رضي الله عنه وبسيدنا جبار رضي الله عنه وبسيدنا حمزة رضي الله عنه وبسيدنا حاطب رضي الله عنه وبسيدنا حاطب رضي الله عنه وبسيدنا حسين رضي الله عنه وبسيدنا الحارث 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 رضي الله عنه وبسيدنا حارثة رضي الله عنه وبسيدنا حارثة رضي الله عنه وبسيدنا الحارث رضي الله عنه وبسيدنا الحارث رضي الله عنه وبسيدنا حريث رضي الله عنه وبسيدنا الحباب رضي الله عنه وبسيدنا حبيب رضي الله عنه وبسيدنا حرام رضي الله عنه وبسيدنا حمزة رضي الله عنهم أهليهم رضاء والعطايا ورحمة والنعم وآلاء من الحق تسرع صلاة وتسليم وأزكى تحياتي على المصطفى المختار خير البرية وبسيدنا خالد رضي الله عنه وبسيدنا خباب رضي الله عنه وبسيدنا خباب رضي الله عنه وبسيدنا خنيس رضي الله عنه وبسيدنا خريم رضي الله عنه وبسيدنا خولي رضي الله عنه وبسيدنا خوات رضي الله عنه وبسيدنا خداش رضي الله عنه وبسيدنا خراش رضي الله عنه وبسيدنا خارجة رضي الله عنه وبسيدنا خلاد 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 رضي الله عنه وبسيدنا خالد رضي الله عنه وبسيدنا خليد رضي الله عنه وبسيدنا خليفة رضي الله عنه وبسيدنا خبيب رضي الله عنه وبسيدنا ذي الشمالين رضي الله عنه وبسيدنا ذكوان رضي الله عنه وبسيدنا ربيعة رضي الله عنه وبسيدنا ربيعي رضي الله عنه وبسيدنا رفاعة رضي الله عنه وبسيدنا رافع رضي الله عنه
وبسيدنا رافع رضي الله عنه وبسيدنا رافع رضي الله عنه وبسيدنا رافع رضي الله عنه وبسيدنا رافع رضي الله عنه وبسيدنا رافع رضي الله عنه وبسيدنا رافع رضي الله عنه وبسيدنا رفاعة رضي الله عنه وبسيدنا رفاعة رضي الله عنه وبسيدنا رفاعة رضي الله عنه وبسيدنا راشد رضي الله عنه وبسيدنا ربيع رضي الله عنه وبسيدنا رخيلة رضي الله عنه وبسيدنا زيد رضي الله عنه وبسيدنا زيد رضي الله عنه وبسيدنا زيد رضي الله عنه وبسيدنا زياد رضي الله عنه وبسيدنا زياد رضي الله عنه وبسيدنا زياد رضي الله عنه وبسيدنا زيد رضي الله عنه وبسيدنا زيد رضي الله عنه وبسيدنا زيد رضي الله عنه وبسيدنا السائب رضي الله عنه وبسيدنا سالم رضي الله عنه وبسيدنا صبرة رضي الله عنه وبسيدنا سنان رضي الله عنه وبسيدنا سهيل رضي الله عنه وبسيدنا سويبة رضي الله عنه وبسيدنا سعد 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 رضي الله عنه وبسيدنا سلمة رضي الله عنه وبسيدنا سلمة رضي الله عنه وبسيدنا سالم رضي الله عنه وبسيدنا سهل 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 رضي الله عنه وبسيدنا سهيل رضي الله عنه وبسيدنا سعد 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 رضي الله عنه وبسيدنا سماك رضي الله عنه وبسيدنا سفيان رضي الله عنه وبسيدنا سراقة رضي الله عنه وبسيدنا سراقة رضي الله عنه وبسيدنا سليم رضي الله عنه وبسيدنا سليم رضي الله عنه وبسيدنا سليم رضي الله عنه وبسيدنا سليط رضي الله عنه وبسيدنا سنان رضي الله عنه وبسيدنا سواد رضي الله عنه وبسيدنا سواد رضي الله عنه وبسيدنا شجاع رضي الله عنه وبسيدنا شماس رضي الله عنه وبسيدنا شريك رضي الله عنه وبسيدنا صفوان رضي الله عنه وبسيدنا صهيب رضي الله عنه وبسيدنا صبيح رضي الله عنه وبسيدنا صويفي رضي الله عنه وبسيدنا الضحاك رضي الله عنه وبسيدنا الضحاك رضي الله عنه وبسيدنا ضمرة رضي الله عنه وبسيدنا طليب رضي الله عنه وبسيدنا الطفيل رضي الله عنه وبسيدنا الطفيل رضي الله عنه وبسيدنا الطفيل رضي الله عنهم عليهم ثناء والحناء وعزة ونور وأضواء تضيء وتلمع صلاة وتسليم وأزكى تحياتي على المصطفى المختار خير البرية وبسيدنا عاقل رضي الله عنه وبسيدنا عبيدة رضي الله عنه وبسيدنا عمير رضي الله عنه وبسيدنا عمير رضي الله عنه وبسيدنا عبد الله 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 رضي الله عنه وبسيدنا عثمان رضي الله عنه وبسيدنا عقبة رضي الله عنه
وبسيدنا عقبة رضي الله عنه وبسيدنا عكاشة رضي الله عنه وبسيدنا عامر رضي الله عنه وبسيدنا عامر رضي الله عنه وبسيدنا عامر رضي الله عنه وبسيدنا عمار رضي الله عنه وبسيدنا عمرو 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 رضي الله عنه وبسيدنا عامر رضي الله عنه وبسيدنا عامر رضي الله عنه وبسيدنا عمارة رضي الله عنه وبسيدنا عويم رضي الله عنه وبسيدنا عياض رضي الله عنه وبسيدنا عباد رضي الله عنه وبسيدنا عبيد رضي الله عنه وبسيدنا عبيد رضي الله عنه وبسيدنا عبيد رضي الله عنه وبسيدنا عبد الرحمن رضي الله عنه وبسيدنا عبد الله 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 رضي الله عنه وبسيدنا عاصم رضي الله عنه وبسيدنا عاصم رضي الله عنه وبسيدنا عاصم رضي الله عنه وبسيدنا عوف رضي الله عنه وبسيدنا عمير رضي الله عنه وبسيدنا عمير رضي الله عنه وبسيدنا عمير رضي الله عنه وبسيدنا عمارة رضي الله عنه وبسيدنا عبيد رضي الله عنه وبسيدنا عبد الرب رضي الله عنه وبسيدنا عبدة رضي الله عنه وبسيدنا عبد الله رضي الله عنه وبسيدنا عبد الله رضي الله عنه وبسيدنا عمرو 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 رضي الله عنه وبسيدنا عامر رضي الله عنه وبسيدنا عامر رضي الله عنه وبسيدنا عامر رضي الله عنه وبسيدنا آيد رضي الله عنه وبسيدنا عصمة رضي الله عنه وبسيدنا عسيمة رضي الله عنه وبسيدنا عبس رضي الله عنه وبسيدنا عباد رضي الله عنه وبسيدنا عبادة رضي الله عنه وبسيدنا عبد الله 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 رضي الله عنه وبسيدنا العجلان رضي الله عنه وبسيدنا عتبان رضي الله عنه وبسيدنا عتبة رضي الله عنه وبسيدنا عتبة رضي الله عنه وبسيدنا عتبة رضي الله عنه وبسيدنا عقبة رضي الله عنه وبسيدنا عقبة رضي الله عنه وبسيدنا عدي رضي الله عنه وبسيدنا عتية رضي الله عنهم عليهم سرور والفخر والتحفة وجهد وإحسان تزيد وترفع صلاة وتسليم وأزكى تحياتي على المصطفى المختار خير البريات بسيدنا غنام رضي الله عنه وبسيد الفاكه رضي الله عنه وبسيدنا فروة رضي الله عنه وبسيدنا قدامة رضي الله عنه وبسيدنا قتادة رضي الله عنه
وبسيدنا قطبة رضي الله عنه وبسيدنا قيس رضي الله عنه وبسيدنا قيس رضي الله عنه وبسيدنا قيس رضي الله عنه وبسيدنا كعب رضي الله عنه وبسيدنا كعب رضي الله عنه وبسيدنا لبدة رضي الله عنه وبسيدنا مهجع رضي الله عنه وبسيدنا مالك رضي الله عنه وبسيدنا مالك رضي الله عنه وبسيدنا مدلاج رضي الله عنه وبسيدنا مصعب رضي الله عنه وبسيدنا معمر رضي الله عنه وبسيدنا مرثد رضي الله عنه وبسيدنا مقداد رضي الله عنه وبسيدنا مصطح رضي الله عنه وبسيدنا مسعود رضي الله عنه وبسيدنا محرز رضي الله عنه وبسيدنا معتب رضي الله عنه وبسيدنا معن رضي الله عنه وبسيدنا مبشر رضي الله عنه وبسيدنا محمد رضي الله عنه وبسيدنا المنذر رضي الله عنه وبسيدنا المنذر رضي الله عنه وبسيدنا مالك رضي الله عنه وبسيدنا المالك رضي الله عنه وبسيدنا معن رضي الله عنه وبسيدنا معتب رضي الله عنه وبسيدنا معتب رضي الله عنه وبسيدنا مسعود رضي الله عنه وبسيدنا معوذ رضي الله عنه وبسيدنا معوذ رضي الله عنه وبسيدنا معاذ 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 رضي الله عنه وبسيدنا مالك رضي الله عنه وبسيدنا مالك رضي الله عنه وبسيدنا مالك رضي الله عنه وبسيدنا مسعود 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 رضي الله عنه وبسيدنا مجدد رضي الله عنه وبسيدنا معبد رضي الله عنه وبسيدنا معبد رضي الله عنه وبسيدنا معقل رضي الله عنه وبسيدنا المنذر رضي الله عنه وبسيدنا محرر رضي الله عنه وبسيدنا مليل رضي الله عنه وبسيدنا نضر رضي الله عنه وبسيدنا النعمان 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 رضي الله عنه وبسيدنا النعيمان رضي الله عنه وبسيدنا نوفل رضي الله عنهم عليهم تحيات وفوز ومنة وفضل وإكرام تحف وتستع صلاة وتسليم وأزكى تحياتي على المصطفى المختار خير البرية وبسيدنا واقد رضي الله عنه وبسيدنا وهب رضي الله عنه وبسيدنا وهب رضي الله عنه وبسيدنا وديعة رضي الله عنه وبسيدنا ودقة رضي الله عنه وبسيدنا هانئ رضي الله عنه وبسيدنا هبيل رضي الله عنه وبسيدنا هلال رضي الله عنه وبسيدنا يزيد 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 رضي الله عنه وبسيدنا أبي سنان رضي الله عنه وبسيدنا أبي مرثد رضي الله عنه وبسيدنا أبي مخشي رضي الله عنه وبسيدنا أبي كبشة رضي الله عنه وبسيدنا أبي سلمة رضي الله عنه وبسيدنا أبي صبرة رضي الله عنه وبسيدنا أبي حذيفة رضي الله عنه وبسيدنا أبي عقيل رضي الله عنه وبسيدنا أبي الهيثم رضي الله عنه وبسيدنا أبي مليل رضي الله عنه وبسيدنا أبي لبابة رضي الله عنه وبسيدنا أبي حنة رضي الله عنه
وبسيدنا أبي حبة رضي الله عنه وبسيدنا أبي ضياح رضي الله عنه وبسيدنا أبي شيخ رضي الله عنه وبسيدنا أبي دجانة رضي الله عنه وبسيدنا أبي طلحة رضي الله عنه وبسيدنا أبي الأعور رضي الله عنه وبسيدنا أبي أيوب رضي الله عنه وبسيدنا أبي حبيب رضي الله عنه وبسيدنا أبي قيس رضي الله عنه وبسيدنا أبي خلاد رضي الله عنه وبسيدنا أبي خارجة رضي الله عنه وبسيدنا أبي سرمة رضي الله عنه وبسيدنا أبي خزيمة رضي الله عنه وبسيدنا أبي قتادة رضي الله عنه وبسيدنا أبي داود رضي الله عنه وبسيدنا أبي سليت رضي الله عنه وبسيدنا أبي حسن رضي الله عنه وبسيدنا أبي اليسر رضي الله عنه وبسيدنا أبي مسعود رضي الله عنهم عليهم سلام والهدايا وبهجة ولا أما دام الشمس تجري وتطلع صلاة وتسليم وأزكى تحياتي على المصطفى المختار خير البرية وبسائر الصحابة أجمعين رضوان الله تعالى عنهم أن تحفظنا من جميع البلايا والشرور وأن تورثنا بقضاء حاجاتنا الفرح والسرور وأن تجعلنا من عبادك الصالحين يوم القضاء والنشور وصلى الله تعالى على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم كلما ذكره الذاكرون وغفل عن ذكره الغافلون അഷ്റഫുൽ ഖൽഖ് റസൂലുള്ളാഹി സ്വല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലം തങ്ങൾ നമുക്ക് പറഞ്ഞ ഒരുപാട് അറിവുകളുണ്ട്. ഒരു ഹദീസ് പറയാം. قال رسول الله صلى الله عليه وسلم العلم ميراثي وميراث الأنبياء قبلي. ബഹുമാനപ്പെട്ട അഷ്റഫുൽ ഖൽഖ് റസൂലുള്ളാഹി സ്വല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലം തങ്ങൾ പറയുന്നു, മതവിജ്ഞാനം എന്റെയും മുൻപ്രവാചകന്മാരെയും അനന്തര സ്വത്താകുന്നു. ഇൽമ പഠിക്കുക എന്നുള്ളത് എന്റെ അനന്തര സ്വത്താണ്, ഞാൻ എന്റെ തലമുറക്ക് കൊടുക്കുന്ന ഒരു സ്വത്താണ് എന്ന് ത്വാഹ റസൂലുള്ളാഹി സ്വല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലം. പ്രിയമുള്ളവരെ, ഞാനൊക്കെ സയ്യിദാണ്, തങ്ങന്മാർപ്പെട്ട ആളാണ്. എനിക്ക് മുത്ത് റസൂലുള്ളാഹി സ്വല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലം തങ്ങളിലേക്ക് എത്താൻ എന്റെ ഉപ്പാമാരുടെ കബീല നോക്കിയാൽ മതി. ഉപ്പാന്റെ ഉപ്പ അങ്ങനെ പോയാൽ 36ാമത്തെ ഉപ്പ എടുത്ത് നോക്കിയാൽ അഷ്റഫുൽ ഖൽഖ് റസൂലുള്ളാഹി സ്വല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലം. സാധാരണക്കാരനായ ഒരു മനുഷ്യനും ഒരു മുസ്ലിമായ ഒരു മനുഷ്യനും മുത്ത് റസൂലുള്ളാഹി സ്വല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലം തങ്ങളുമായിട്ട് എങ്ങനെയാണ് ജോയിന്റ് ആവേണ്ടത്? ഉമ്മത്താണ് എന്നുള്ള കാര്യം ഓക്കേ, മറിച്ച് ദീൻ പഠിക്കുന്ന ഒരാൾക്ക്, ഇൽമ പഠിക്കുന്ന ഒരാൾക്ക് ആ ഇൽമ പഠിപ്പിക്കുന്ന ഉസ്താദുമാര് വഴി അങ്ങനെ പോയി അയാളും എത്തുന്നു ത്വാഹ റസൂലുള്ളാഹി സ്വല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലം തങ്ങളിലേക്ക്. നമ്മുടെ പ്രിയപ്പെട്ട മക്കളൊക്കെ പഠിപ്പിക്കണം, നല്ല ഇൽമ കൊടുക്കണം, അവർക്ക് ആവശ്യമായ ഇൽമ പഠിപ്പിച്ചു കൊടുക്കണം. അതിൽ യാതൊരു മടിയുണ്ടാകാൻ പാടില്ല. ദർസ് പഠിക്കുമ്പോ, കിതാബ് പഠിക്കുമ്പോ അതൊന്നും ആവശ്യമില്ല. എന്റെ കുട്ടി കോളേജിൽ പോട്ടെ, ദീൻ പഠിച്ചിട്ട് ഇപ്പൊ എന്തിനാ? അതൊക്കെ വാട്സപ്പ് നോക്കി പഠിക്കാൻ പറ്റും, ഓൺലൈനിൽ പഠിക്കാൻ പറ്റുമായിരിക്കും. പക്ഷേ ഒരു ഉസ്താദിന്റെ കീഴിൽ പോയിക്കൊണ്ട്, നല്ല ആലിമീങ്ങളുണ്ട് ഇന്ന് കാലത്ത്, നല്ല ആലിമിന്റെ കീഴിൽ പോയിട്ട് നല്ല നല്ല കിതാബ് ഓതി പഠിച്ചാൽ എന്റെ പ്രിയമുള്ളവരെ, ഉസ്താദിന്റെ ഉസ്താദ്, ഒരു ഉദാഹരണം പറയാം. ഇപ്പൊ ബഹുമാനപ്പെട്ട എന്റെ ഉസ്താദ് ഖലീൽ തങ്ങൾ ഉസ്താദ്, അങ്ങനെ ഉസ്താദിന്റെ ഉസ്താദ് അങ്ങനെ പോയി നോക്കിയാൽ മുത്ത് റസൂലുള്ളാഹി സ്വല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലം തങ്ങളിലേക്ക് എത്താൻ പറ്റും. അപ്പൊ ഞാൻ പഠിപ്പിച്ച ശിഷ്യന്മാരോ, അവരുടെ ഉസ്താദ് ഞാനാണ്, എന്റെ ഉസ്താദ് ഖലീൽ തങ്ങളാണ്. പോയി മീരാൻകുട്ടി ഉസ്താദ് അങ്ങനെ
അങ്ങനെ വരുന്ന റസൂലുള്ളാഹിയുമായിട്ട് ഒരു ടൈപ്പ് ഉണ്ടാകാൻ, ഒരു അനന്തരമുണ്ടാകാനുള്ള ഏറ്റവും വലിയ മാർഗമാണ് ഇൽമു പഠിക്കുക എന്നുള്ളത്. ഇൽമു പഠിക്കുക എന്നുള്ളത് ദീനിയ ഇൽമ കേട്ടോ. കോളേജിൽ പോയിട്ട് സ്കൂളിൽ പഠിക്കുന്നതല്ല ഞാൻ ഉദ്ദേശിച്ചത്. അവിടെ പഠിക്കണ്ട എന്നുള്ളതല്ല. കിതാബ് പഠിക്കാതെ, ദർസ് പഠിക്കാതെ, നിസ്കരിക്കാൻ പഠിക്കാതെ, നോമ്പെടുക്കാൻ പഠിക്കാതെ, ഇസ്ലാം കാര്യങ്ങൾ എന്താണ്, ഈമാൻ കാര്യങ്ങൾ എന്താണെന്ന് അറിയാത്ത ഒരു മനുഷ്യൻ സ്കൂൾ പഠിച്ചത് കൊണ്ടോ അല്ലെങ്കിൽ മറ്റുള്ള ചാർട്ടിസ്റ്റ് പ്രസ്ഥാനത്തെ കുറിച്ചോ, മാഗ്ന കാർട്ടയെ കുറിച്ചോ, കറുപ്പ് യുദ്ധത്തെ കുറിച്ചോ, മാത്സിന്റെ ഇക്വേഷൻസിനെ കുറിച്ചോ, സയൻസ് ആയാലും ബയോളജി ആയാലും മറ്റുള്ള ഏത് വിഷയങ്ങളായാലും ഈ ദീനീ കാര്യങ്ങൾ അറിയാത്ത ഒരു നിസ്കരിക്കുന്ന സമയത്ത് എന്തൊക്കെ ചെയ്യണം, എന്തൊക്കെ ചൊല്ലണം, എന്താണ് റുക്കൂ, എന്താണ് സുജൂദ്, നിസ്കാരത്തിൽ എങ്ങനെ പ്രവർത്തിച്ചാൽ നിസ്കാരം ബാത്തിലാകും, എന്താണ് നോമ്പ്, എന്താണ് സകാത്ത്, എന്താണ് ഹജ്ജ് ഉംറ എന്ന് പറയുന്ന കാര്യം. ഒരു മനുഷ്യൻ അഷ്ഹദു അല്ലാ ഇലാഹ ഇല്ലല്ലാഹു വ അഷ്ഹദു അന്ന മുഹമ്മദുർ റസൂലുള്ളാഹി എന്ന് കൃത്യമായി ചൊല്ലാൻ പോലും അറിയാത്ത മനുഷ്യർ, മുസ്ലിം എന്ന് പറയുന്ന മനുഷ്യർ ഇന്ന് ഈ ലോകത്ത് കിതാബൊന്നും ദർസൊന്നും പഠിപ്പിക്കാൻ പാടില്ല. ഇതൊക്കെ പഴയ സ്റ്റൈലാണ്. കിതാബ് പഠിക്കുക അല്ലെങ്കിൽ ദർസ് പഠിക്കുക, ദീൻ പഠിക്കുക എന്നൊക്കെ പറഞ്ഞാൽ ഭയങ്കര മോശമാണ് എന്ന് ചിന്തിക്കുന്ന ഒരു സമുദായമാണ് ഇന്ന് വന്നുകൊണ്ടിരിക്കുന്നത്. ഏതോ 2-3 ഉസ്താദുമാരൊക്കെ മോശപ്പെട്ട, അതുകൊണ്ട് ഇതെല്ലാം നിർത്തിവെക്കാണോ? അങ്ങനെയാണെങ്കിൽ എന്റെ പ്രിയപ്പെട്ട സുഹൃത്തുക്കളെ ഞാൻ ഒരു കാര്യം ചോദിക്കാം. സ്കൂളുകളിൽ എന്തെല്ലാം നടക്കുന്നുണ്ട്? ഭൗതിക പാഠശാലകളിൽ എന്തൊക്കെ നടക്കുന്നുണ്ട്? എത്ര സാറുമാരെ കുറിച്ച് പരാതികളുണ്ട്, എത്ര ടീച്ചർമാരെ കുറിച്ച് പരാതികളുണ്ട്, എത്ര കുട്ടികളെ കുറിച്ച് പരാതികളുണ്ട്. അവിടെ ഒന്നും ആർക്കും പരാതിയും പരിഭവവും പറയാനില്ല. മറിച്ച് ഏതോ 1-2 ഉസ്താദ് ഒരു മോശപ്പെട്ട കാരണമായതുകൊണ്ട് അവൻ ദീൻ പഠിക്കണ്ട എന്ന് പറയുന്ന ചിന്തയുണ്ടല്ലോ, അതൊരിക്കലും ഉസ്താദുമാരായിട്ടുള്ള പ്രശ്നങ്ങളല്ല, മറിച്ച് ഈ ദീൻ പഠിക്കാനുള്ള മടിയാ. എപ്പോഴും ശ്രദ്ധിക്കേണ്ട കാര്യം, നമ്മൾ മരിച്ചു കിടക്കുന്ന സമയത്ത് നമ്മുടെ മുമ്പിൽ വന്നുകൊണ്ട് നമ്മുടെ മകനോ മകളോ ഒരു യാസീൻ ഓതണമെങ്കിൽ അലിഫും ബാവും താവും താ പറയണം. ഉസ്താദിനെ വിളിക്കുക പള്ളിയിൽ നിന്ന്, ഉസ്താദ് ദുആർക്കട്ടെ എന്നല്ല പറയേണ്ടത്. ഞാൻ മരിച്ചു കിടക്കുമ്പോൾ എനിക്ക് വേണ്ടി നിസ്കരിക്കേണ്ടത് എന്റെ മകനാണ്. ആ മകന് വേണ്ട അത്രയും ചെറിയൊരു അറിവെങ്കിലും, ഒരു മയ്യത്ത് നിസ്കാരം നിസ്കരിക്കാനുള്ള അറിവെങ്കിലും നമ്മൾ കൊടുക്കണം. എന്റെ പ്രിയമുള്ള നല്ല ശ്രദ്ധിക്കേണ്ട കാര്യമാണ്. ഇൽമു പഠിപ്പിക്കാത്ത, ദീനിയായ ഇൽമു പഠിപ്പിക്കാത്ത മാതാപിതാക്കൾ ഉണ്ടെങ്കിൽ ഒരു കാലം കഴിഞ്ഞാൽ പിന്നെ അവർക്ക് ആ മക്കളെന്ന് പറയുന്നത് നമുക്കൊരു ഭാരമായിരിക്കും. മാതാപിതാക്കളെ നോക്കണം. മാതാപിതാക്കളുടെ ഉമ്മാന്റെ കാലിനടിയിൽ സ്വർഗമാണ് എന്ന് പാട്ട് കേട്ടാ പോരാ. ഉമ്മ എന്താണ്, ഉപ്പ എന്താണ്, കുടുംബം എന്താണ്, കസിൻസ് എന്താണ്, ബ്രദേഴ്സ് എന്താണ്, പെങ്ങന്മാരെന്താണ്, ഉമ്മാന്റെ പെങ്ങളാരാണ്, ഉമ്മാന്റെ അനിയത്തിയാരാ, ഉമ്മാന്റെ ഏട്ടന്മാർ, ഉമ്മാന്റെ അനിയന്മാർ, ഉപ്പാന്റെ ഏട്ടന്മാർ, ഉപ്പാന്റെ അനിയത്തിമാർ, അവർക്ക് എങ്ങനെയാണ് കൊടുക്കേണ്ടത്, എന്താ കൊടുക്കേണ്ടത്, ഇതൊക്കെ കൃത്യമായ ബോധ്യം നമുക്കുണ്ടാകണം. ആ ബോധ്യം ഉണ്ടാകണമെങ്കിൽ ആ മക്കളെ കുറിച്ച്, ആ മക്കൾക്ക് അതിന് വേണ്ട കൃത്യമായ ഇൽമു കൊടുക്കാൻ നമ്മൾ തയ്യാറാവണം. അല്ലാത്ത പക്ഷം ഒരിക്കലും ഒരു കാലഘട്ടം കഴിഞ്ഞാൽ ഒരു ഇൽമുമില്ലാത്ത രീതിയിൽ നമുക്കൊരു ഭാരമായി മാറുന്ന മക്കളാവാൻ വലിയ സാധ്യതയുണ്ട് എന്റെ പ്രിയമുള്ളവരെ. അതുകൊണ്ട് അവർക്ക് അത്യാവശ്യമുള്ള ബേസിക് അറിവെങ്കിലും കൊടുക്കാനുള്ള ഒരു മാന്യത നമ്മളായ മുസ്ലിം സുഹൃത്തുക്കൾക്ക് ഉണ്ടാകണം. അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല നല്ല ഇൽമു പഠിക്കാനും നല്ല നാഫിയ ഇൽമു സമ്പാദിക്കാനും അതനുസരിച്ച് ജീവിക്കാനുള്ള തൗഫീഖ് അല്ലാഹു നമുക്കും നമ്മളുമായി ബന്ധപ്പെട്ട എല്ലാവർക്കും നൽകി അനുഗ്രഹിക്കുമാറാകട്ടെ. ഇൻഷാ അല്ലാഹ് ദുആയിലേക്ക് പ്രവേശിക്കുകയാണ്. അൽഹംദുലില്ലാഹി അൽഹംദുലില്ലാഹി റബ്ബിൽ ആലമീൻ ഹംദൻ യുവാഫി നിഅമഹു വയുകാഫി മസീദ. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد. اللهم اغفر لنا وارحمنا ولوالدينا ولأستاذنا ولمشايخنا ولعشائرنا ولقبائلنا ولجيراننا ولمن أحب من أحسن إلينا ولمن له حق علينا ولجميع أمة سيدنا محمد صلى الله عليه وسلم. وقنا ربنا شر ما قضيت. റഹ്മാനും റഹീമുമായ അല്ലാഹ് ഞങ്ങളുടെ മജ്ലിസിനെ സ്വീകരിക്കണം അല്ലാഹ്, നീ സ്വീകരിക്കണം അല്ലാഹ്.
റഹ്മാനും റഹീമുമായ അല്ലാഹുവേ ഞങ്ങളുടെ തെറ്റുകുറ്റങ്ങളൊക്കെ നീ പുറത്തു മാപ്പാക്കണം അല്ലാഹുവേ റഹ്മാനും റഹീമുമായ ഞങ്ങളുടെ മജ്ലിസിലേക്ക് സംബന്ധിച്ച ആളുകൾ അല്ലാഹുവേ നീ അവരെ ഏറ്റെടുക്കണം റഹ്മാനെ. അവരുടെ പ്രയാസങ്ങളൊക്കെ ദൂരീകരിക്കണം അവരുടെ മനസ്സിലുള്ള ഹലാലായ മുറാദിനെ ഹാസിലാക്കണം റഹ്മാനെ. എല്ലാവിധ മാരകമായ രോഗത്തോടും നീ കാത്തു രക്ഷിക്കണം റഹ്മാനെ. ഞങ്ങൾക്കാർക്കും ക്യാൻസറോ അറ്റാക്കോ കിഡ്നി ഫെയിലാക്കുള്ളത് അല്ലാഹുവേ ശരീരത്തിന്റെ അകത്തും പുറത്തും ഒരു മാരകമായ രോഗം ഞങ്ങൾക്ക് ആർക്കും നൽകല്ല അല്ലാഹു വിവാഹപ്രായമെത്തിയ ആൺകുട്ടികൾക്കും പെൺകുട്ടികൾക്കും നല്ല സ്വാലിഹീങ്ങളായ ഇണകളെ നീ പ്രദാനം ചെയ്യണം റഹ്മാനെ. നല്ല സന്തോഷമുള്ള റാഹത്തുള്ള കുടുംബജീവിതം നീ പ്രദാനം ചെയ്യണം അല്ലാഹുവേ റഹ്മാനും റഹീമുമായ ഞങ്ങളുടെ എല്ലാ പ്രയാസങ്ങളും നീ ദൂരീകരിക്കണം റഹ്മാനെ. ഗർഭിണികൾക്ക് സുഖപ്രസവം നീ പ്രദാനം ചെയ്യണം അല്ലാഹുവേ മക്കളില്ലാത്തവർക്ക് നല്ല സ്വാലിഹീങ്ങളായ മക്കളെ കൊടുക്കണം മക്കളെ കൊണ്ട് കഷ്ടപ്പെടുന്നവർക്ക് റബ്ബേ ആ മക്കൾക്ക് നല്ല ബുദ്ധി കൊടുക്കണം റഹ്മാനെ. ആഖിലും ഹിഫ്ളും ഫഹ്മും നീ കൊടുക്കണം അല്ലാഹുവേ റഹ്മാനും റഹീമുമായ ഞങ്ങളാക്കിയ പ്രിയപ്പെട്ട മാതാപിതാക്കൾ അല്ലാഹുവേ ജീവിച്ചിരിക്കുന്നവർക്ക് ആഫിയത്തോടെയുള്ള ദീർഘായുസ് നീ പ്രദാനം ചെയ്യണം മരണപ്പെട്ടു പോയ ഖബറിനെ സ്വർഗ്ഗത്തിന്റെ പൂന്തോപ്പാക്കണം അല്ലാഹുവേ എന്തെങ്കിലും പ്രയാസങ്ങൾ അനുഭവിക്കുന്നുവെങ്കിൽ ഈ നിമിഷം തന്നെ ഖബറിനെ സ്വർഗ്ഗത്തിന്റെ ഭാഗമാക്കണം റഹ്മാനെ. അല്ലാഹുവേ റഹ്മാനും റഹീമുമായ മരണം വരെ അഹ്ലുസ് സുന്നത്തി വൽ ജമാഅത്തിൽ അടിയുറച്ചു നിൽക്കാനുള്ള തൗഫീഖ് ഞങ്ങൾക്ക് നൽകണം റഹ്മാനെ. ബിദ്അത്തിന്റെ കക്ഷികളാക്കല്ല ഈമാൻ തെറിച്ചു പോകുന്നവരാക്കല്ല അല്ലാഹുവേ റഹ്മാനും റഹീമുമായ ഞങ്ങളാക്കിയ പ്രിയപ്പെട്ട ഉസ്താദുമാര് ആഫിയത്തോടെ ദീർഘായുസ് നീ പ്രദാനം ചെയ്യണം അല്ലാഹുവേ മരിക്കുന്നവരെ ഒരു മനുഷ്യന്റെ മുന്നിൽ ചെന്നുകൊണ്ട് യാചിക്കേണ്ട ഗതികേട് ഞങ്ങൾക്ക് ആർക്കും നൽകല്ല അല്ലാഹുവേ റഹ്മാനും റഹീമുമായ നാളെ മരിക്കുന്ന സമയത്ത് ഈമാനോടെ നീ മരിപ്പിക്കണം റഹ്മാനെ. ഖബറിനെ സ്വർഗ്ഗത്തിന്റെ പൂന്തോപ്പാക്കണം ലാ ഇലാഹ ഇല്ലല്ലാഹ് എന്ന് പറഞ്ഞുകൊണ്ട് ലോകത്തിന് വിട പറയാനുള്ള തൗഫീഖ് ഞങ്ങൾക്ക് നൽകണം അല്ലാഹുവേ ഇന്ന് ഈ മജ്ലിസിൽ സംബന്ധിക്കുന്നവര് റബ്ബേ അവരെ മനസ്സെല്ലാം നിനക്കറിയാമല്ലോ അല്ലാഹുവേ ഹലാലായ മുറാദിനെ ഹാസിലാക്കണം റഹ്മാനെ. പ്രയാസങ്ങളൊക്കെ ദൂരീകരിക്കണം റഹ്മാനെ. അസുഖങ്ങൾക്ക് റബ്ബേ ബദരീങ്ങളെ ബറക്കത്ത് കൊണ്ട് ആജിലായ താമായ ശിഫാഇനെ പ്രദാനം ചെയ്യണം തീർത്തും നീ സുഖപ്പെടുത്തി കൊടുക്കണം അല്ലാഹുവേ റഹ്മാനും റഹീമുമായ ഞങ്ങളുടെ മജ്ലിസിനെ വിജയിപ്പിക്കണം റഹ്മാനെ. ഇഖ്ലാസോടെ ചെയ്യാനുള്ള തൗഫീഖ് ഞങ്ങൾക്ക് നൽകണം അല്ലാഹുവേ റഹ്മാനും റഹീമുമായ ഞങ്ങളെ എല്ലാ കാര്യങ്ങളും നീ ഏറ്റെടുക്കണം നീ ഏറ്റെടുക്കണം നീ ഏറ്റെടുക്കണം അല്ലാഹുവേ റഹ്മാനും റഹീമുമായ ഞങ്ങൾ നാളെ മരിച്ചു കിടക്കുന്ന സമയത്ത് ഞങ്ങൾക്ക് വേണ്ടി ദിക്ർ ചൊല്ലാൻ, യാസീൻ ഓതാൻ, തഹ്ലീൽ ചൊല്ലാൻ, നല്ല നല്ല മക്കളെയും ശിഷ്യന്മാരെയും കൂട്ടുകാരെയും പ്രവർത്തകരെയും നീ ഞങ്ങൾക്ക് നൽകണം റഹ്മാനെ. ഞങ്ങളുടെ ദുആ നീ സ്വീകരിക്കണം നീ സ്വീകരിക്കണം നീ സ്വീകരിക്കണം റബ്ബനാ ആതിനാ ഫിദ് ദുനിയ ഹസനതൻ വഫിൽ ആഖിറ ഹസനതൻ വഖിനാ അദാബൻ നാർ റബ്ബനാ തഖബ്ബൽ മിന്നാ ഇന്നക അൻതസ് സമീഉൽ അലീം വതുബ് അലൈനാ ഇന്നക അൻതത് തവ്വാബുർ റഹീം. آمين آمين برحمتك يا أرحم الراحمين. وصلى الله تعالى وسلم على سيدنا محمد وصحبه أجمعين. سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين الحمد لله رب العالمين بحق صلى الله على محمد صلى الله عليه وسلم صلى الله على محمد صلى الله عليه وسلم. اللهم صل على محمد يا رب صل عليه وسلم وصل على جميع الأنبياء والمرسلين والحمد لله رب العالمين. إن شاء الله പ്രിയമുള്ള എല്ലാവരും ഈ വിനീതന് വേണ്ടിയും എൻ്റെ കുടുംബത്തിന് വേണ്ടി പ്രത്യേകം ദുആ ചെയ്യണമെന്ന് അഭ്യർത്ഥിക്കുകയാണ്. അൽഹംദുലില്ലാഹി റബ്ബിൽ ആലമീൻ. അസ്സലാമു അലൈക്കും വറഹ്മത്തുള്ളാഹി വബറകാതുഹു.